Allô. Allô, oui. Je vous écoute. سي قزويني. Oui. ماذا بك تجوز لي le chef d'orchestre. Madame, il y a un Qazwini ماشي جوج. Il y a un Qazwini chef d'orchestre et c'est moi. Ah. À qui ai-je l'honneur? Je suis madame Standing. Attendez. هاد الاسم عمري ما سمعته. Oui, à votre service. اسمع، وجد روحك على خاطر j'organise une grande réception pour le réveillon du jour de l'an. Ah, réveillon. نعم. Et je vous engage انت والجوق ديالك باش تزهيونا. باش نزهيوكم. Oui, على خاطر je réserve une surprenante surprise à mon mari. لكن يا مدام، ماشي في التليفون اللي نتكلموا على مسألة خدمة، c'est trop sérieux. Eh ben d'accord, je suis prête à vous recevoir باش نتفقوا. أنا اللي نجي لعندك. Et alors أنا اللي نشقى. Sachez, cher monsieur, que je ne suis pas Madame Benouela. Moi non plus, madame. Je suis Madame Standing. وأنا monsieur Standard. معرفة خير. شحال musiciens تحب يكونوا؟ نحب l'orchestre كامل au complet، ما تنقص منه حتى واحد. يسقموا لك غالي يا مدام. ما عندي حاجة. Je paye. قلت لك باللي ما رانيش مدام منوالة. ظهر عليك vous êtes originale. همانا كيما قلنا. ما قلنا والو في هاد الساعة. نحب نجيب معاك أكبر مغنيين ومغنيات على خاطر الناس اللي عرفتهم من la haute société. نقدر نعرف شكون هما؟ مسيو، نخلصك باش تستكلف بالغناء والموسيقى et non pour vous occuper de mes invités. ما بياش الكلوف، سقسيتك شكون هما باش je prépare برنامج على حسابهم. Ah oui, c'est vrai. يعني pour sélectionner. Collectionner. عندك يا سيدي Eliot Ness. شكون؟ الثاني Glenn Howard. عرضت كذلك هذاك المخروف تاع l'oncle Bill اللي عنده des enfants capricieux. بعد justement نزق عليه ونفهمو كيفاش يربيهم. مدام، لكن راكي غير تضحكي ها؟ Comment? Si si si، تشوف كيفاش نبهدلو قدامك. ها. عرضت كذلك le Virginien و Crampas، شحال عمرهم طويله. الناس اللي معاهم الكل ماتوا وهما يسلكوا à tous les coups. انا اللي غرقت. جاني المهبولة ما يما، جاني المهبولة ما يما، جاني المهبولة وشكون يداوي العقولة ما يما. يا العوامة عومي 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 عومي، اش راه يسنى فيك؟ وانا يا حرم نومي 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 نومي، مليون تلتها بيك.